دهندرا السلام عليكم. قال ينبني كان الشالتراي كادا غندرا دزاغدا جرى ما كوباي مرني سبو كرو دبي أما كوباي إيش كوباي حتى جناني أقول يا نبنا نما جوجاندك إردينا كازيك دنجا هرج بانو منا يودي كدنجا هرج عندك أورو ما ده دوتشونا تفا نما كازك رانا عندك كيد لادي لاندا هنندك بانو ما إردينو إرتيد كروز عندك أو إردين جرو إزالا غالجنا كتيرو بانو ما جرو ماردرا غالجنا عندك سانك زنا ولي دارن عندك سان ما ترانو كوغو نارو هنجا عندك إذا كازمنا إن الله تقرطنا أما لا تقرط بورند بيزون دورو أنزون دين مندك أو يسوري جنا لوكو عندك الدين جانا بونجوان عندك أو يجي يسكتر جران جدرنا ديشين ما تران عندك نعم مرو مهينا وامندك يدرك راوما بلاي مهنا ngide shende adi zondo yala goho injiri ginda duko sa mindiyaye asha mindiyaye gina kizalli mende abiye karane gina la barta merka sadro kanyana ginda shi kazmo dahru wuli kanyana ginda ahudu yuna hadi nga harane gi chedo nga harane mende دوية أهراية جنا الدين قرأت جندك جوري إكرة جنانا جوري إكرة بوزونا لا يرجعندك جوري الدين جوري جورو بانغر يوريغو بوهرنا جندك أنقول يوي إزيد رو مشكلة جندك نمرجع ندري جترا جنا هتمندك أهو هرانا ما يونا هرانا مدينك قولي دورما جوانيندك قال بين كادا دوس مدى ساقرا وكو غندر وكو دش الترندر قال اونو نرى حتى نجاندي كده عندما دريا حسن